السلام عليكم ورحمة الله وبركاته. الراديو خير السخوات مردم مسلمان أمور الشريك والمعروف قبول گرداند و خیر احسان کردن رو در ماه شریف رمضان و کل بیننده های مناسب گرداند که دستگیری مخیرتشان شود. این خیلی که میکنن در این ماه شریف رمضان. کسی را خوش آمدید میگویم. کسانی که به کانال ما وارد میشوید و این فیلم ما وارد میشوید، اولا یک لایک زنید، چون این لایک با مانند یک توی خبرتون مگر خطا نمیکنید، چون وقتی که لایک میزنید همین پلتفرم یوتیوب و دیگرها دعوت میکنند که همین یک برنامه خوب شده ایستاده شما میتونید مرحمت کرده و گوییم همین افیر داخل شد. از همین خاطر از همین لحاظ ما میگیم که شما لایک زنید. سلامت و سربلند باشید، چون همیشه همون مخلصه اشدی ما که میدارن تا آخر خریب که تا آخر نوا را با ما میستن در همین افیر و هستن بعضی ها، چون میبینیم که زود بیننده ها عددش خیلی زیاد شده است، اما اونها با گفت روسایی که سلوچین گوست هستن. اونها که خطا کرده میدارن دیده این چیزه که این اتمسفری که ما شما نشان میدیم او را دیده در حال با کانال پدرود میگیم و مخلصای اشدی یا خود مخلصایی که همین افیر رمضانی ما را تماشا میکنن داخل میمونن. همه کسی را شماده میگیم نوری دیده تاجی سر بگذار هر یک نفر در این ایام رمضانی، در این شبهای پر از خیر و احسان، پر از برکات انجام دادن کارهای خیر نصیبشون گردانند. حالا چه خیلی که دیده ایستاده باز یک شب دیگر اما در آماده کردن طعام ملی تاجیکی یا خود آش پلو ازبکی و تاجیکی آمادگی دیده ایستادیم تا اینکه همین شخصیت هایی که در این شب‌های رمضانی روزه‌داری میکنن آماده از همین کاری خیری که بعضی از برادرها انجام داده ایستادن تناول کنند. هم تناول کننده ها و هم خیر کننده ها ثواب گیرند. من مثل همیشه امسال سومین سال است که ما همین سنتی که بچه ها از شهر خوجند آوردن، یکچند جوان های خیرخواه بودند که در همین سالهای پیش از مردم خوجند تعصب کرده این عمل خیر رو در همین مسجد عزیز ما در این منطقه یکم و خصوصا در همین عقیده سامونیان براه ماندن طول سومین سال است و کسانی که میخواهند یاد گیرند پختن آش را چگونه یک با حجم کلان پختن آش را یاد بگیرند، میتوانند مرحمت کرده و همین افیر ما داخل شونده و تماشا بکنند که چگونه ما یک آشی با لذت تاجیکی را آماده میکنیم. و اولین بیننده ها
که میبینید که همشان در پهلوی نامهاشان یکتایی تاج دارن و یک و دوی و سه، اینا از هم همون مخلصای اشدی همین کانال هستند که بسیار فعال هستند در نوشتن پیام های خود یا خود تماشا کردن همین نوار ما. همه را خوش آمده میگیم. نور دیده تاج سر ایلم همه را نصیب گرداند شد. و یک چیز دیگر را گفته گذارم، کسانی که میخواهید در همین کار خیر و گفتی کوچگی است که خوش شوید یا خود شما نیز از همین کار که خیرات کنید میتونید با ما در تماس شوید و چگونه و چی چیزها در کار بشد برای این کار خیر از نزدیک با خبر اولین بیننده ما چون یوتیوب تغییرات داخل کرده است در خود، چون اگر ما اون را تغییر ندیم حتما با زبان روسی سخنها را و خود کلمه ها را ترجمه میکنند که برنامه خود اینجا گفتن که پریویت یعنی سلام علیکم گفتگی هستم و علیکم و سلام میگویم. از شدت گرمی علاب علاقه زانوهایم سوخته ایستادند. رحمت و عبدالرحمن پسر اکوی ملو مرشا که هر شب آمده وقتی خود را دریغ نداشته به مردم خدمت کرده ایستادند. احسن آفرین شان میگه. اسمت الله مسیب خیلی در اشتیاق آن بودن که ما نام آن کس را خوانیم که البته نوبت آن کس هم آمده رسید برای خواندن چی چیز نوشتگی هستند. گفتن که السلام علیکم برادران، افیرتان رست اجداد کردیم. این گونه شخصیت ها هستند که افیرهای ما رو با یک شوق و ذوق مثل سریال های ترکی یا خود سریال های روسی و دیگر انتظار میشوند که ما در آمده افیر کنیم و شما لذت برید. شما در مسایب یا پیروی گفتن البته کلام بود که هر حال شما نیز از اولین شخصیت ها هستید. بابا خان بابا جانم مسجد راگرد گفتن نه دوستی عزیز ما اینجا پسی دوکانی مصطفی یا خود دوکانی حاجی فیض الله خوجه است که در ماه شریف رمضان قریب که 24 ساعت در کار است. کسانی که برای روزه‌خوری برای روزه‌داریاتون سحرخوری اگر در دوکان ها و گفت روزا اسپید نکرده یکان چی خریدن رو مرحمت دوکان در این ماه شریف رمضان کشوده است. درهایش را برای شما کشوده گفته اعلام کرده است. آمده خریداری کنید هر چیزی که خواهید و این چیز میتونید آمده از همین آشی با لذت بهره ور شوید. خیلی گفت زیاد و بسیار زدم. شاهینبک نورزاده سلام علیکم برادر و علیکم بر سلام اکوی شاهینبکی نورزاده. موسی علیف مسجاه گفتید. بله اینجا مسجاه منطقه یکمش است که خیلی که شما در رو پروتون یک چهره نورانی را که دیده ایستاده و ما از دور نظاره کرده زرخنده کرده ایستاده است که این علیک خود صدقه است. چون میگن که تبسم کردن بر روی برادرت این صدقه است. گفته آن کس علیک نایل شدن یک صدقات را خوش آمدین. میگیم اکو امرالدین اسمت الله موسیب گفتن که
نه من داشت افیرتون اجداد میکنم. افیر شما بینید یکی از افیرانی پیش قدم و فوریدناک بینهایت منتدار الله شما را نگهبان باشد. و این دعا را ما برعکس برای شما نیست میگیم که الله شما را نگهدارش باشد. چی مراد و مقصد نیکی که داشته باشد خداوند بر شما جامعه عمل بپوشاند. در کدام مقام و منزلتی که باشد خداوند از این هم دیده مقام منزلت شما رو بالا گرداند. اگر بیزنسمن بوده در بیزنستان رواج، اگر دهقان بوده در دهقانیتان، در کسب و کارتان برکه، اگر طلبه بوده یا خود مهاجر بوده در کسب و کارتان برکات عطا گرداند. عادلبک نرزیف یکی از بهترین شخصیت هستند که خیلی دست آن کس در خیر و سخاوت زیاد است. چون اگر نام آن کس را گرفته تعریف کنیم واقعا سهم ارزنده آن کس در این محلی که من قرار دارم به نهایت زیاد است. زنده باشند، سلامت و سربلند باشند. الهی پدر و مادرشان خداوند تن و جانشان صحت دارد. سایه آنها را بر بالای سر چنین شخصیت ها اصلا دور نگرداند. سلامت باشند. ساعت 1 تیار شوید خواجم گفتند. البته ساعت 1 تیار شوید گفته این کس مقصدشان از آن است که ما در برنامه تیک تاک با بعضی از دوستان با گفتی روزها با گفتی پلتفرم خود همین تیک تاک گویم بطل میکنیم با آقای سعید از محله راگیف. اگر مخلصای ما زیاد باشد ما نمیتوانیم این افیر رو ترک کردن، چون آنها با امید در آمده ما رو تماشا میکنیم و همون خاطر ما نمیتونیم درم از یک افیر به افیر دیگر گذاریم. دعاگو باشه نسبت من، چون از دیروز از همین سریلک یک کم جازه استعمال کرده علاقه معده ما یک کم و او وزنی فرامدگی است که ما اینو تنها آب می نوشیم و خلاص. البته لایک هم زن دوستان. محمد یوسفی نظرداده سلام علیکم. علیکم بر سلام. دلفوزه شاه فوجایوا ایشان فوجایوا السلام علیکم و علیکم السلام. اسلام السلام علیکم سیم گفتن و علیکم السلام. فرمایم بیس چیچنی افتخار جمعزاده و علیکم سلام دلفوزه و هر شخصیتی که ما رو تماشا میکند گفتن افتخاری جمعزاده فلو اسلام افتخار جمعزاده پریویت رحمت برادر افتخار جمعزاده السلام علیکم. کنج خوبت برات سلامت و سربلند باشه دوستی عزیزم. نور نو سلام دلفوزه گفتن. اینجا نه تنها در این افیری ما دلفوزه قرار دارند، دیگرها نیست قرار دارند. البته اگر میگفتید که سلام با همه این باز از این هم دیده شما ثواب زیادتر می‌کنید. شما تنها با دلفوزه سلام دادید 10 ثواب گرفتید. اگر به 156 نفر میگفتید که السلام علیکم به همه علاقه ثواب های شما زیاد میشد. البته فرصت باید غنیمت دانست. فرصت رو غنیمت دانسته چنین سلام ها را گفتن در کار دوستان عزیز ما. با خدا من اصلا پول نمیاد تمام خرج میلیارد رقم نکنه رو مشکوک بوده نورات یک هفته سوال گرفتم ارگنه بری 3 روز شد بخودم پوشیدم پتینه شده در توهه یک هفته سوال 160 روز بخدا نگه کنه این دک برای کی؟ پولکی می ودیم گرگان وادی گرگان یکی از بهترین سخاوتمندان
که با تخلص وادی گرگان از ما پرسیدن که این دیگ پولکی میگفتند. این البته امروزها به پول، چون میگن که سخنت اثر ندارد. البته این دیگ پولکی هست، پختن آش، اما خوردن آش در اینجا به پول است. چون همین دیگی ما که نگاه کرده ساید که 20 لیتر روغن و 15 کیلو گوشت لحم و 65 کیلوگرم برنج و اینچنین 2.5 کیلو دنبه برای شخصانی که در این گرد دیگ کار و فعالیت میکنن هست، قریب که 3000 سومونی هست ارزشش. کسانی که خواهند که یک روزه یا خود یک شبه همین دیگ رو به عهده خود بگیرند، میتونید با ما در تماس شوید دوستان. طالب علی قولو اینجا کجا برادر؟ اینجا ناحیه مسجد 228 نفر، اما از لایک خبر نیست. چون لایک رو خیلی آسان کرده است یوتیوب. دو بار دوره اکران پخش کنید، پای هم یک لایک میشد و از عبدالرحمن خواهش کرده میشد که بسیار علم رو نکوید که یک کرکی به حسرت من در زیر این علم نسوزد. با لخچه های پران پران از چخیل بچه ها گفته السلام علیکم. دستمراد جنجالوف همسال سرکردی آش پختن از سلام مرا همه بچه ها را رسون. بله دوست مراد جمالوف با کلی بیننده های خود و کلی خادمانی که امروز در گرد و اطراف این دیگ پربرکه کار و فعالیت میکنند سلام خود را رسانده ایستادند. ما هر دو ما همسال بودیم، چون ما سین سال ما سین سال 82 هستیم، 1982. یکی از آخران یا خود قریبی در آخر زمان شوروی ما درس و دیگر چیزا خوانده است. اسمت الله مصطفی آمین گفتن. آمین آمین. عادلبک یک تا حبتک زنید. بهترین سخن را گفتید، حبتک زدن در کار. بچه خالت حبتک داره؟ همین یک از گفته است که حبتک زنید. بعد این روز باز همین میدم سخت درد کرده ایستادم. السلام علیکم. امیر خان برادر ماه شریف رمضان مبارک باد میگوییم. رحمت امیر خان یاسنی سوکل در کجا قرار دارید؟ قرار داریم ما در ناحیه مسجد، جماعت مسجد، اساسیاسیون خواجگی های دهقانی یا خود کوتاه کرده گویم عقیده سامانیان قرار داریم ما از کانال بالا. چون سامانیان را دو قشلاق را یک کانال در میان عبور میکند، ما از کانال بالا ارنتراف دقیق و انیقش نزدیکی بینای سرخ یا خود سامان سلطان که یکی از بهترین جاهای معیشی است، آشخانه و کارخانه و دیگر چیزها دارد. السلام علیکم به همه زادگان مسشاهی و علیکم بر سلام بر کل بینندگان و زادگان مسشاه. دیار شهر مردان زنده باشند و سلامت و سربلند باشند. الهی اصلا دیگه خالان بیا پلی اگه دلگانی بیاره خود دوزه بیاره لگه نه اینا که دیگه توی دوزه خروش بیاره. درباره این خیلی گفت در نزدیک پوبلیکه ما گم نزدیک برادر عزیزم یا زیکت گفتیاد علیشیر. البته گفتیان که افغان سرخ شده است. بگذار سرخ شود تا اینکه گوشت را با پرتافتن زمان علیکه در پختن آماده شود. برکه یابید که با ما خبر دادید که
علاکه روغنی ما سرخ شده. زنده باشد. اکوی علیشیر از جمهوری ازبکستان خوشبخت خوجه بیکو. السلام علیکم از یکترینبورگ و مردم مسجد عقیده حاجی امیرов. البته سلام خودمان رو با مخلصای کانال از حاجی امیرов هستند و زیاد نیستند. سلام علیکم میگویم و میشد که بر کل بیننده ها میگفتید خیلی با مورد میشد، چون در اینجا نه تنها مردم حاجی امیرov هستند بلکه دیگرها نیز قرار دارند. سلامت و سربلند باشید. طبق دین محمد حبیب الله پریوت گفتند. علیکم بر سلام. یک نفر میشناسم من با نام دین محمد که از همسایگان ما از قشلاق همسایه زرافشان. اگر شما همون کس باشید خوش آمدید. احمدم السلام علیکم اندیجاندان سلام. بله و علیکم بر سلام بر اندیجانی ها احمدov ها. یک چیز گفته گذارم، هر شخصیتی که در آمده در افیر ما می نویسد با کدام زبانی نویسد، اگر ما اون زبان را دانیم حتما به زبان آنها جواب میگوییم. بعضیاتون میگه که مثل جوگی ها گم میزنی، مثل فلانی ها گم میزنی گفته. البته این شخصیت ها ما رو قدردانی کرده در آمده با ما سخن میکنن. ما البته با آدمان سخنهای آن کس به آنها جواب میگیم تا اینکه آنها خود را در این جمعیت بیگانه حس نکنند. من وقتی که روغن سرخ می شود به خاطر بویش را از بین بردن آشپز نمک می پاشد تا اینکه اون بوی دیگر چیزهاش خراج شود و اوقات یا خود طعام خوشمزه شود. و بعضی ها با دیگر استیل میکنند، با نمک ها، یعنی که آب را با نمک آمیخته کرده میپوشند تا اینکه زودتر اون بوی یا خود گویم انها مزه روغن گم شود. که روغنی پخته است. Хадича, ассаламу алейкум, вы еще плов варите, каждую ночь варите и заканчивается. Да, Хадича, вот смотри, мы готовим 3 часа. Вот процесс приготовления плова 3 часа продолжается. Вот когда готовится, всего лишь в 10 или 15 минут ничего не останется в этом большом казане. Дело в том, что это хайрот, это ихсон. Из-за этого быстро раздаем. И мы посещаем военный час, где у нас ближе, короче, у нас. И где-то 50 семей, те, которые больны, те, которые у них, как говорится, они, короче, помогаем их и доставим до их дома, чтобы они почувствовали себя поддержкой. Наверное, я смог объяснить вам, так как я не очень хорошо общаюсь по-русски. Дело в том, что я
2007 не был я в России и не разговаривал с русскими или не объяснял по-русски. Из-за этого, может быть, у меня неплохой акцент или не смог я, как говорится, объяснить вам процесс вот этой работы. Дус Мухаммад Максимов, ассаламу алейкум, азоми Ланглиф, салом. Ланглиф аш این کجا بود؟ لانگلیف بله و فکرم منطقه سیوم باشد در تو. السلام علیکم پیر فرم مسلمان شیف شریف السلام علیکم برادر هر روز افطاری نه هر روز سحری خوری من خاطر آش پلاو ما با لذت شدن هر روز 2 کیلو یا زیاده از 2 کیلو دنبه یا خود همون کردوک میگوین اون چیز را تیار میکنن تا اینکه یک مزه خوب خوش یک طعمی عجایب از خود گذارد. این دنبه که خیلی دیده سودت با یک استقبال خوب استفاده می شود. السلام از نفتوگنز به مردم مسجد عقیده فیضی سلطان خیشه آوردن و سلام علیکم میگوییم. زنده باشن تاجیکستان جان و دلم. تاجیکستان سلام اندیجان گفتن بهزاد غفورов زنده باشد بهزاد جان. شاید بعضیتون در انتظار آن باشد که کی من کامنتر شما رو تلاوت میکنم یا خود میخوانم. البته انتظار شوید یک من برای شما گویم این سخنهایتون رو میخوانم. سلام از شهر انگرس گفتن اسمت الله نصرالله مسلمان قول السلام علیکم مسجد арсенал Таджикистан похоже на иранский язык. Таджики шииты? Спросили, нет, у нас шиитов тоже есть. Обычно мы 99% мусульмане ханафиты. Мы ханафиты. با مراد رحیم و سلام اکان نان پرتو دوری دیگ ده حالا در وقت روغن وقت نان میپرتوی رو پروی اکرنیم و خیلی خوش رو میتوه. شما بهتر است در اینجا بشینید و دستتون رو به سمت ما حواله نکنید. اکو نان پرتو بودن وقتی زیربک و پرتوید خیلی خوش رو میآید. اسمت الله مسیب و آش نغز میبیاد. بله Ашот Зайдус. Добрый вечер. У вас каждый вечер такой праздник. Это очень хорошо, что вы вместе отдыхаете. Спасибо вам за хорошие слова. В Рамадан для мусульманина каждый день, каждая ночь это праздник. Дело в том, что в этом месяце добрые деяния считаются от 10 до 700 с чем-то саваб, короче, будет для мусульмана. Из-за этого говорят, что месяц Рамадан это месяц хайру ихсан, добрые деяния. Бомурод ака оштон дора. Не, мо чун ба гуфти вай ما نان بریان نمیپزیم، ما آش پلاو میپزیم. البته برای خاطر در گرد دیگ خوردن نان یا خود نان در داخل زیربک بعضا وقت میکنن. اگه آش تا نان دارد گفتن سلیم خالق و حاضر پجر میشد نکش افیره. نه دوستان اینجا پجر نمیشد چون کنترل بابای سید احمد در بالای خیلی سخت است. خیلی نرم نگاه کرده سودم. السلام علیکم از چهارم عدلین ازبکستان به همزبانان مسجدی. خیشه خودم بوده از چهارم عدلین خیشه اکوی سعدالله
اکای رحمتی باباجان و دیگرها رو من میشناسم در چهارم عدلینی، شریف الله، حبیب الله و دیگران را که در چهارم عدلینی زندگی میکنند سلامت و سربلند باشد. خداوند این رشته خویشتواری، پیوند خویشتواری ما رو از این هم دیده قوی گرداند تا اینکه ما در توی معرکه در غم و شادی هم با هم شریک باشیم. تاجیکای ازبکستان یا خود خویشای ما از اسلوویون، از چهارم عدلین ازبکستان، از تاشکند، از فرغانه، از ولیغوندی بوکا و در دیگر جا که مسیحا در اینجا خیلی زیاد هستند سلامی آتشین خودمون رو میرسونم. اگر مواد ما رو نگاه کرده ایستاده باشند با مرا رحیم جان اکا آشتان کرم دارد. البته آش پلوونده کرم چی میکند؟ یک سوال بدید که سوال منطقی باشد، چون در آش پلو کرم رو آمیخته نمیکنن. کرم رو در یک حال آمیخته میکنن که وقتی خوردنش او رو همچون خورش یا خود سلط میگوید استفاده میکنن و ما هم میخوایم یک لیمون نمک زده رو خوریم تا اینکه گلوی ما نیز کشاده شود، چون از جزا برای ما سهم نمون، چون از جزا سهمی به ما نمون، چون مهمان ها این شب زیادتر بودن نسبت شبهای دیگر. ما خرسند شدیم که حصه ما رو دیگرها و مثل این شبکه صبح دارد که این شب با همراه ما از مولانده نصیبش کرده است. اکا اوشتون دارد به نها چی میکنه اکا؟ بسم الله. خزه ما الدین اوز پنکراتین همه خازوام داشته که هم یه زیافت بود هیچی نخوردم. حسن تون خود پیش بودم. حسن نه رحمت. چون اگر چای باشد با لیمو ما می نوشیم، با نباشد نه نوشه دونم. باور کنه راحت کردم. نه کار چنده؟ آقا چی میگم سر زبیت دلال چی پی آدرس چی سر؟ السلام علیکم مسجد شیف شریف. میده هر روز افطار دارن شما؟ میده. نه هر شب روز اگر گویم این روز افتاب دارد یا خود روشنایی دارد، اما ما در دل شب که خیلی که دیده در آسمان ماهتاب یک خودش رو مثل یک نانی کلچه‌ای با آرد سفید نورانی خودش رو با ما نشان می‌دهد. این شب‌های رمضانی است که شب‌های خیر احسان است. برای سحرخوری برای روزه‌دارها یک آش با لذتی را آماده میکنیم که تا آنکه آنها خورده با قوه این آش طول روز روزه بگیرند و ثواب جمع کنند و از اون ثواب از اون قوه طعامی که از این دیگ ما میخورند برای ما نیز ثوابش برسد و کسانی میخواهید مثل همین دیگ شما سهم حصه گذار باشید. این دیگ ما نرخش 3000 سومانی است. می توانید دستگیری کنید ما را یگان شبش رو برای شما جا و جا گردانیم. با مراد رحیم اکا آشتان نان دارد نه دوستان؟ اکا سلام جانبک ارگاشر سلام با همه چی گپ بود؟ اینجی دوستم آش پلاو میپزیم برای روزه‌دارها. با مراد آش ما نان ندارد. اسرافیل что тут происходит, брат? Вот, брат, смотри, мы таджики и узбеки, у нас
очень вкусный плов готовим, да, вот мы приготавливаем, вот в этом 200-литровом казане, большой казан, 65 килограмм рис, варим плов, чтобы те, кто пост Рамадан держат, на ночь приходят и забирают свою порцию, чтобы кушали и целый день ничего не кушали, пост держали. Мы хайрот делаем. Хайрот это благое деяние. Вот так делаем мы, Исрафиль, мы. Исрафиль мой брат. Да, брат, я надеюсь, что ты понял, что то, что я тебе объяснил. Бумрод Рахимон ака бега шимекнем. Усмон. Kavles Mıneş'ten салом аз номи Уренгой ба бачаҳоё овурдан. Албатта хуб мешед ба кулли бинандаҳо мегуфтед ва овурдан савоба зиёдтар мегирифтед ва ба ҳар ҳол савобро гирифтеду, аммо мехостам ки шумо аз инам дида фарогиртар салом мекардед ба кулли бинандагон ё ба кулли масҷидҳо ё ба кулли мусалмонҳо гуфта ҷони лимон лимона паранке алло бо мурод ранҷо алло нон надорад дӯсти азизи ман, ин деганда нонаш нест, танҳо гӯшту пиёз аст ки зерва карда истодем. тиллора гӯя як хабатак тия шумо ба гап нест дӯсти азизам. раҳмат ба анаҳамин яке аз активҳои анаҳамин гирди дег Акобаҳром ки ба мо аз чойи имбирчой ё худ лимончой бо навоту бо чойи алови моро меҳмон карда истодан. саломат бошанд. аз ҳавзи кавсар худованд бо насибшон гардонад. лекин хеле чойашон тасон будааст ки аллакай мо ки хуҷо ҳастем бояд насӯзем, лекин дастам сурхта истодааст. раҳмат мегӯям. дар дохилиш ба гуфти мардуми диёр меҳмон будааст. ҳамон шамъаҳое ки ба гуфти ҳамон аловатдин асти ки чухт ҳастанд, инҳоро ҳамчун меҳмон мегӯем. омада чӣ қадар ки дида истодед, меҳмонҳо аз дуру наздик омада истоданд, аммо дасти мо вижида истодааст. холмаҳмад хуш омадед. саломат бошед. аз дирӯз боз шуморо бачаҳо аз Питер суроқ кардистанд ки Холмаҳмад чаро нестанд спонсори гирди деги ин шаба. бачаҳои Англия sponsor Caze. ё худ истеъмолкунандаи ҷаззаи бо лаззати ин дег. خونی که نداره ماشین رفته خواهی قد چیز عظیمی هستن Роза Пагашина. Привет. Баҳодур Ҳалимов, ассалому алайкум. Хайру баракаи шуморо худованд қабул кунад ва шуморо низ Баҳодур Ҳалимов чунин амалҳои хайротро насиба гардонад ки шумо низ аз чунин корҳои хайру сахо ақиб намонед. саломат бошед. касоне ки моро нигоҳ доред 270 нафар бинанда бо як шавқу завқ моро тамошо доранд, аммо аз лайкҳо хабара нест ки чун платформа ютуб лайкро хеле осон гардонидааст. чун ду бор як паяҳам дар рӯи экран пахш кунед, якто лайк мешавад. биед беҳтараш ҳамин лайкҳоро 100 то гардонем.
یک بار همه کسا چون من یک پیاله چای می آشامم شما لایک ها رو بالا بردارید تا اینکه من دوباره به خواندن کامنتاری شما شروع کنم. بسم الله. Hori Narzari. Here I am from Bhutan. He from Tajikistan. I am from Tajikistan. No speak English. I am no speak English. خریدون اوش چی شد؟ اوش که مرحله سرخ کردن پیاز است که پیاز را به مانند کارتوشکای فری یا خود زلاتیستی میگن به همین گونه می آورند تا اینکه بعد اون سبزی رو ریزن. دلاور حیات این اوش در کجای در نوحی مسجد جماعت مسجد یکم چسکه شهزاده. السلام علیکم برادر سامانیون، سلامت سربلند باشید. شخردین سلام بخارادن علیکم بر سلام بخارالیکلرگه یا خود کل بیننده ها و همه تماشابینلرگه سلام. علنگلی سلام. عارف جان غفورов السلام علیکم. هارمنگ بار بولینگ سلامت سربلند بولینگ. یعنی 20% bizni tomosha qilayotganlar O'zbekistondan. Hamma O'zbekiston birodarlariga, hamma ro'zador o'zbekistonliklarga alangali salomlar. Ro'zalarini Xudovand qabul qilsin. Rahmat. Shahriddin sumalak xayr bo'libdi admin. Bu sumalak emas, bu osh pishirish jarayoni zirva qilyapmiz osh uchun, xayrot ehsonlik uchun. Tojikiston ba pesh, rahmat. O'zbekiston olg'a. Yegor assalomu alaykum. Tojikiston ba pesh. خیرتان الله به درگاهش قبول گرداند و شما را از گروه خیر کنندگان بگرداند. مطلوبه محمد و سلام. خالویتر qilyapsizlarmi? Yo'q, xalvoytar emas bu. Bu zirvak osh uchun zirvak qilyapmiz. Ha. Sherali Zikrillayev assalomu alaykum az O'zbekiston va alaykum assalom bar kulli binandahoy o'zbekistoniy mo. Andijondan alangali salomlar. Sobir Ibragim salom alaykum. Alaykum Igor. Salom alaykum. Откуда вы? Мы с солнечного Таджикистана. Передаем привет. Или передаем салам алейкум вам, Егор Егоров. Старт. Салам алейкум аз Лангари Шоh. Лангари Шоh Айсфара, Лангарота. Есть сунниты и есть шииты. Это ответ тот, который спросили у нас, что таджики шииты. Нет, таджики обычно 99% ханафиты. У нас только ханафитский мазхаб. Альхамдулиллах. Протон-нейтрон. Протон-нейтрон. Ассаламу алейкум, برادر. اینجا کجای هست؟ اینجا برام از شهرهای نورانی که در گرد دیده سید نورانی ها از مسجد
دیار شهرمردان، دیار خیرخواهان، دیاری که مردمش همچون مهمان دوست شناخته شده بود و امیدوار هستم که حالا هم همین گونه باشد، مهمان دوست باشم. Среди суннитов 4 мазхаба. Да, мы ханафиты. Знать религию нужно. Ассаламу алейкум аз Ташкент. Шерали Зикруллаев. Алейкум салом тошкентliklarga. Кия? Сади, ассаламу алейкум. Шхеле созе. Бая чехри мубарак то нишон тен? Şu alabi yansın. Ne hiç böyle be? Şu alabi hiç be? برم تا خالی نومده یا چه نوشن؟ قلندرов گل رکات. سلام علیکم، شما کجا دین اکا؟ ما از خودی که مسشو زنده باشن. السلام علیکم سعدی. این یکی از شخصیتایی که ما را در تیک تاک غم میتین. اکوی سعدی شادمان دولت یکی از مخلصای ما شادمان دولت. مهمان عطای خدا میگن. یک پیالی چای شده چای نوشم با برما. Отправлены 3 килограмм мяса баранина. Иншаллах. Тоҷиддин Хайдар Худайбердиев, шумо куҷо? Мо аз Масҷои Шариф, диёри шеҳрмардон, диёри меҳмоннавозон, диёре ки дар ин ҷо мардумро, меҳмонро хело иззату ҳурмат мекунанд. چند کیلو آش کردستین؟ 65 کیلو آشی دوداگی یا خود باباگی که بابای سید احمد علاقه 3مین سال است که برای ما در این مکانی مبارک آش را آماده میگردانند. نگاه کنید که چگونه یک زیب و زینت دارد این آشی پلاو تاجیکی ما یا خود آشی پلاو ازبکی و تاجیکی ما، چون ما دو خلق ازبکستانی ها و تاجیکستانی ها که اگرچه زبان ها ما فرق هم کنند اما فرهنگ ما قریب که یک خیل است. بسیاری ها میگن که آش فلان جا با لذت، آش اینجا با لذت، آش همه جا با لذت است. هر یک منطقه با خود یک اصول، یک سبک خاصی دارند که آش را آماده میگردانند. سلامت و سربلند باشید. محمد سفرов، سلام علیکم برادر. علیکم سلام. شادنام حفیظزاده 65 کیلوگرم برنج تازه، علیکی برنج محلی که یک طعم خوش دارد، کنجه یاوه میگویند. این یاوه یکی از منطقه‌ای است در خوجند باستانی، دیاری که مردمش خیلی هنرمند همه طرفه هستند. در همونجا همین برنج میبیارند که یک خیلی لذتی خاصی دارد. طالب خان میشناسید؟ البته طالب خان ها در حدود ما بسیار است. اگر شما منطقه و چی کاره بودنشون میگفتید شاید ما یا یکی از ما آن کس رو میشناخت. محمد سفر، خوش آمده دوست عزیزم، مهمان عزیزم سعدی. خدا خواست ساعت یک شب ما با همراه شما بطل میزنیم. Mouse из Грозного. Ассаламу алейкум из Грозного. Тоҷиддин Худайбердиев гап нест, шумо гапот ба. Саломату сарбаланд бошед. Тоҷиддин Хайдар 65 کیلو Худайбердиев. Давай. 65 کیلو دو پاشک میرزه. دو پاشکا. حال بود دیرتر میرزه. ناصر جان
احمدجان گیجا که اینجا کجاست گفتید اینجا مخصوص است لایک زنید دوستم هر کدامت کامنتر می نویسی حتی لایک هم زن به خاطر اینکه من زحمت کشیده وقتی خودم رو دریغ نداشته ذکر نکرده سخنی تو رو یا خود شما رو خوانده ایستادم به همون خاطر بهتر میشد یک تاگی لایک میزدید و چخیره که میبینید در بالا ما هم کلیچ اسمی بیننده و لایک و یک значок دلار است که این میخواهد که ما سوپر پادپیسکا داشته باشیم یگان نفر باشد همچون سوپر پادپیسکا ما رو دستگیری کند و اون چهارمینش رو نمیدانم چی باشد شاید در آینده خواهیم فهمید که اون چی رقم است شبنم حفیظزاده یا که شادنام حفیظزاده گفتن که چند کیلو 65 کیلو برنج کنجه یاوه که این کنجه یاوه یک خصوصیت دارد او زیاد می شود حجمش زیادتر میشه نسبت دیگر برنج ها وقتی میپزیدش او یک کمی زیاد می شود دوستی عزیزم تا حال غالب شاه نامده از همون چای علاوه شما استعمال کنید دوستم گر بیا غالب شاه نمانه از چای که چای چیزه نه کنده محمد ظهور رحیم زاده خداوند خیراتون قبول کنه سلام از شسکی سه ولیغان چون من خیشه ولیغان دی بوکره نام گرفتم که قوم کش هستید با شما مردمی ولیغان جایی که ولی ها همه غند یا که جمع شدگی هستند سلامت باشید سلامت бошед. Что ты нам рахмат? Оши выдам ты знай. Привет, ты сказал, что вы шииты, а что вы отличаетесь есть от других? Нет, я не говорю, что мы шииты, мы ханафиты. Шияме говорит, да? Давай не будем обсуждать про религию тут. Дай Бог тебе здоровья и счастья. Четобд. Что за имя такое? Нурсиджон Ахмаджон, Таджикистан. Таджикистан. Дилшод Собиров, ассаламу алейкум, ва алейкум салам. Лайки. 171 человек. 171 kişi bizni ko'ryapti, lekin laykdan xabar yo'q. Kelin layk bosamiz bir. Hammamiz bir bittalik layk bosaylik. Bu smaylik emas. 2 marta yo дважды нажимаем на экран, чтобы лайк получилось у нас. Это лайк жарче или пригласительный для других, тех, кто нас не видит. Это лайк приглашает их, чтобы они возвращались к нам в эфир и смотрели наш эфир, что мы тут творим, что мы тут делаем. Salom из Киргизия. Чарчамастан. Qarindoshlar, yoxud соседи наши Киргизии. Дай Бог вам счастья и здоровья, Киргизии, узбеки, таджики, русские и всякий народ, те, кто заходят в наш эфир. Я не знаю, они где находятся. И передаю им всем привет, ассаламу алейкум. Хон Гилдон. Раньше я был маленьким, был такой фильм Хон Гилдон. Это, не знаю, китайский был или японский был. Короче, мы все смотрели этот фильм Хон Гилдон. Братишка, мегум, куда дарги дидек, айбуй ош факат серия, хамихел. Ростига از بوی آش الان پانکراتیتم ورم کردگی است چیز استعمال کردن نمیتونم مثل این جوانی که در رو پره ما کم کم خورده ایستاده است. زنده باشد، سلامت باشد. الیم
همیشه معده‌اش مثل ساعت کار کرده است. Егор, ви откуда? Мы из Таджикистана. Нет, Памир, это Бадахшан, мы не памирцы, мы мачинцы. Мы тоже горные люди. Сейчас мы не в горах живем, а те, кто мачой куи есть, горные мача, они в горах живут, а мы на ровном месте живем. Ama smol ve şantreden. Насчет соберов той. Нет, не той, а хайрот, сахарлик учун. Bakıla geldim lan ama 5 tane tüve. Ostaş mı bu? Старт, як то уборкачи мекаден гирду атрофтон бисёр хуб мешад. Girdi atrof. Гирду атроф инҷа қишлоқҷо ҳаст. ранги сталовиё нест. дар назардон ким чӣ хел тофти истодааст, лекин инҷа афтонофти ганди тоза аст. ин сари ҳар 20 минут ҳоҷи бобо ба хотири хобшон набурдан гирди атрофу об зада мерӯбанд. рост инҷанда мо ҳеми ҳезим қати ғӯзабоя қати алов мекунем. ин агар плита бошад ки плита қатипазӣ ё газ қатипазӣ ба инҷа кафел мезани ку тозагӣ гирави саломатӣ. инҷа гирди атроф тоза аст. албатта бо муҳити қишлоқ дида инҷа тоза аст. اگر شهر باشد که اینجا وجود افسانات تماما دیگر خیلی بشه. شهر همونجا همین طلبات میکنه. خب رحمت دوستم برای اون زمیچانی که شما برای ما دادید حرکت میکنیم که از این هم دیده با او برکه تازه تر کرده مانیم. اگه برچسب ندید. Это Масшох, Таджикистан, ясный сокол. Сокол и уқобая. Уқове мурмате шеринаре. Привет, Таджикистан, Шавкат. Егор, он комменты читает. Да, я читаю комментарии. Салам алейкум. Нахтулло. Мухаммад, ака киҷодай и ош теҷикеда. бале Тоҷикистон ноҳияи Масчо диёри шеҳрмардон, диёри шахсоне ки меҳмоннавоз ҳастанд, ки дар ин гирду атроф репортажи моро баъзеҳо навор гирифта истодан. саломату сарбаланд бошанд. билем камерашон хело хушрӯ нишон диҳад моро дар оинаҳои нилгун. шеҳзода яке аз шахсиятҳо ҳастанд ки комментарии он кас шеър ҳастанд. мехоҳам ин чанд мисра шеърҳои эҷодкардии он касро барои шумо хонам, ки гуфтанд ки эй ватан, ман садқа бар номат шавам, садқа ман бар кӯҳу домонат шавам, шояд оям ман ба дидорат зи дур, дар бори дӯст шишта меҳмонат шавам. хуш омед акаи шеҳзода, ки воқеан вақте ман амин комментарии шумо ё худ он чанд мисрое ки шумо эҷод мекунед мехонам, ман ҳис мекунам ки шумо дар дур аз ватан чӣ гуна дар як гӯем ба шавқу дидори ватан зор ҳастед, ки дар поси шаб ё худ дар вақти кору фаъолиятатон дар اون ستوریکو کار میکنید با وقت میآوید ایجاد میکنید. البته میخواستم این زمزمه هایتان اگر شما کتاب نکنید در واتساپ ما فرستید. من یک برادر دارم، عبدالنظر نظرов، پسری شادروان سید نظرов از پدست میشن. با اون قضیه هم اون کس ایجاد کنن کم کم هم باشد با آهنگ در آورده پیشنهاد مردم گردانند. شهزاده اگر باشد یگان تای دیگر از همین میخوام باری دیگر این چند مصرع ایجاد شما را دوباره بخوانم که خیلی با من پسند آمد و مضمون این چند مصرع ایجاد کرده شما را مهاجرا شنیده گویم الهامشان شوق و دیدارشان برای بازگشت به وطن زیاد میشد که گفتید ای وطن
من صدقه بر نامت شوم. یعنی من صدقه نامت شوم مسجد یا خود وطنم تاجیکستان عزیزم. و گفتی غلام جان نوزه تاجیکستان جان ویلم گفته صدقه من بر کوه و دامانت شوم. من صدقه کوه های آسمان بوست که یکی از قله بلندترینش کمونیسم نام داشت، امروز شاید اسماعیلی سامانی نام داشته باشد. صدقه بر اون قله های آسمان درانت شوم یا خود بر همواری هایت شوم گفته ایجاد کرده است. شاید آیم من به دیدارت زیدار، شاید من از غریبی ها، شاید من از مسافرت ها دوباره بازگردم به سوی تو، چون هستند خیلی ها شوق و ذوق آمدن به وطن را دارند، اما به آنها مرگ فرصت نداده است و نتوانستند آمده. ایلیم همه ساق سلامت و سربلند با کیسه های پر از پول یا خود با کارت های پر از پول به وطن بازگردند، نصیبشان گرداند. بسیاری ها آرزو داشتن آمدن اما در مسافرت ها به مرگ دچار شدن. در بری دوست شیشته مهمانت شوم. یعنی میخوان در پری این گونه جوان های زیبا نشسته مهمانی ما شوند یا خود به مثل این حاجی های محترم نشسته در بری ما مهمان شوند. خوش آمدید مهمان های عزیز از دور و نزدیک آمده، از منطقه سیم، از حاجی امیر، از زرافشان، از بدخشان، از همه جای وطن خوش آمدید بر محفل رمضانی ما. خیلی یک بعد از خواندن این چند مصرع ایجاد کرده شما الهام خیلی زیاد شد، یک شوق سخن کردنم از این هم دیده زیادتر شد. شاید بعضی ها گمان کنن که ما در واقع رپورتاج مخصوص برده ایستاده باشیم، چون ما لهجه ما تماما دیگر است. ما حرکت کرده ایستادن که مثل در برنامه تلویزیونی با شما سخن کرده ایستاده باشیم. Спрашивай, Егор, ясный сокол. Чи гуфте? Машаллах. Спрашиваю, но не отвечает. Что вы спрашиваете? Опять напишите в следующем комментарии. Я обязательно отвечаю на ваш комментарий. Егор Егоров. Салам алейкум, машаллах. Лочин Норхонов. Привет. Ассаламу алейкум. Бахшиш که من پریوت گفتم چون شما بر من سلام گفتید من ناگهان ناخواسته به شما پریوت گفتم. صلاح الدین نصرالدینов کامنتار را بخون. گپ نیست اکا. صلاح الدین نصرالدینov میخوانم. Егор Егоров спросили о нас, вы откуда? Мы с Таджикистана, мы мачинцы. Салам алейкум, маша Аллах. Да, у нас тепло. Егор Егоров, у нас сейчас расцветают курдуки, то есть персики и абрикосы и бодом чизмеше? Бодом. Фундук. Да, и фундук тоже уже расцветают. Максат Акматбеков, ассаламу алейкум, братья. Орзонор Кабил болсын. Уразангиз кабул болсын. Горячий братский салам из Киргизстана. Алейкум салам. И вам также пускай Аллах примет ваши ураза. Киргизстанцы, наши соседи. Вам в пост мяса можно кушать. Серготипко, конечно. У нас все, что дозволено, будем кушать. Все, что дозволено, будем кушать. Это у нас пост. Не будем кушать, не будем пить целый день. С утра до вечера, до заката. А после заката все можно. Все, что дозволено, можно пить и кушать.
Salom, Rossiyadan, O'zbekistondanman. Zuhriddin Tuxtayev. Rossiyaga, o'zbekistonliklarga salomlar. Mayli, xo'p, xushako. Ясный сокол, короче, $300 отправляешь, они делят плов и раздают всем. Правильно говорит, $300 или 30 тысяч рублей. По-русски, а на таджикском 3000 самани. Хилоли Абдусамадович. Ассаламу алейкум. До утра можно? Да, до утра можно кушать. Не до самого утра, до перед, как говорится, пока солнце не выходит, можно кушать. Если солнце вышло, уже не надо кушать. Салом аз Бухоро, Аброр Ако Шастякба. Разносторонний добрый вечер. Что за напиток? Где? Это был чай. Чай, кукчай. Исматулло Мусаев бародар баъди Рамазон ягон футбол мешавад, эфир мекунед. Воллоҳу аълам, намедонам аки мешавад. Акои Абдурамон, як чой шума барам ту? Шери наре. Абдурахим Каримов, ассалому алейкум. Ба мардуми часки як аз Фотеҳобод бародар ош кай тайёр мешавад, равем худованд хайротам ба даргоҳаш қабул кунад. Вот те, кто спросили у нас, что за напиток, это таджикский кукчай. Обычный кукчай. Чай с лимоном и набот. Такой сладкий. Мархаво, мархаво. بچه فوتیوباد مرحمت این ساعتی 3:30 ما اوش میکشیم. تو سپرت کنید اگر این آواز نگاه کنید که من 1 ساعت روز پک کردم اول زربک شده تو پختن اوشا دیگه تا 3 ساعت وای میشه در از خود میشه. لیکن در بردن یا خوردن این اوش 10-15 میلیون اهمی دیگه 65 کیلوگی هیچی نمیموند. اگر نیتی آمدن داشته باشید درهای سامونیان برایش ما کشوده است. در همین حدود سامونیان ما از همین گونه دیگه 65 کیلوگی 5 یا 6 جای داریم. از همین دیار هم پایین دیار سر کرده تو بالای دیاره. سلام های اکا سوزن سوز همه اکا های توجیکو سلامت باشه مرحبا خوش آمدید. حالا که 3 روز است که شما در افیر ما قرار دارید مرحبا خانم. قدم رنجه کردید به افیر ما بر قدم های شما خداوند حسنات عطا گردانم. از ازبکستان چهارم عدلین عبدالخالق میشناسه من نبیرش کلی تاجیکای روی جهان از چهارم عدلینی. اکا برام اکا عبدالخالق میشناسه از چهارم عدلینی. از چهارم عدلینی عبدالخالق میشناسه. تقاط از چهارم عدلینی نه؟ نون چو چیزه؟ بابا جان رحمتی نه؟ رحمتی بابا جان پسرشون نموشون چیزه؟ نعمت جان، محمد جان، و تو جان یوسف جان، حکمت جان. اینا همش خیش اولادای همین تریتوری ما. اکوی بچه اکوی عبدالخالق همین آدم ها شناسه دیگر همونا ما رو نقض میشناسن. هلال عبدالصمدش ماشاءالله مرحباش پیشروی شما در سلامت باشه. باور کنید تمنیات شما رو من بس از صدق دل قبول میکنم که پیشروی خدا خواهد کسانی که در کانال ما مهمان باشید یا سریگذری باشید از شما هیچی طلب نمید. یک پادپیس که یک لایک مونید با پناهتان بر خدا بادا. من دیگه ما رو تماشا هم نکنید لیکن یک با دامده پادپیس که لایک زنید. ملکه جرایوا السلام علیکم خیلی آخشام روزه رمضان کلوق بولسون آش افطارلیک می آش دستالخه کلین.
جلال جورای ایمبیر چای تیار شد. لیمون چای هستونه که مزه ایمبیر نداره دوستان. بیایید مرحمت کنید. اکوی جلال جورایف یکی از فعالان، یکی از آتش اندازندگان این دیگ امشبه ما که دیگ علوب کرده خود پنهان میشن، چون رفته دم گرفته از خانه ما رو، این افیر ما رو پیگیری میکنن. رحمت به شما، بر پدرتان خداوند رحمتشون کرده باشد، جایشان رو از جنت المعوا گردانیده باشد. اکوی جلال جورایف یستی سوکل تاجیکستان ادخایت فسیلای деньги туда варят плов и балдеют. Не балдеем, а добрые деяния делаем. Это не балдеж. Уже گفتن یک خود را معرفی کنید. من خودم معرفی کنم. السلام علیکم دوست عزیزم، من محمد خوجا از مسجد از منطقه یکم که این زمان سرم شونه نکرده است، چون در همین زمستان شبکه میپوشم. یک کمی چهرم چهره سن و سالم تولد 82 هستم که منم یکی از همون گویم آب و نون شوروی رو خوردگی هستم. من تولدم 82، این زمان 43 ساله هستم. از سال 2020 این جانب من در همین شبکه اجتماعی هر وقت فعالیت میکنم، لیکن از همین یوتیوب گفته کنم که من پروست دارم برای مخلصا، چون از رسیه ها میگن که رحمت به تو که خیلی خستگی ما رفت میشه، چون نوارهای تو را میبینیم. من از این چیز الهام تازه گرفته همین کار را بس نمیکنم. چرا؟ چون این پول نداره. اگر همین سریدنی از روسیه، قزاقستان، ازبکستان، قرقیزستان هم تماشا کنن، در کانال ما یگان اخچه پخشه نیست، چون ما درم کار میکنیم در اینجا. ایلا شخصیتی که در اروپا، در امریکا، در دیگر جاهای منطقی دنیا ما رو تماشا کنن، ایسا هوا با کمی در کارتی ما 2 ماه 3 ماه به $100 میشه. اما من محمد خوجا نومی دادم عبدالغفور. ما خیشام و اعظمی چهارم عدلینی سرخولی دادم رحمتی سعدالله هم. منم چای فامیلی تاجیکی را نوشیدیم، در اینجا دوای جون شما را کسانیم. یا بیوگرافی من همه کار بارم کراکشی میکنم. بسم الله. دا مرحبا که هر روز آش میکند از شاتی که راستیگه از شاتی کی بودنش رو نمیدونم، چون دیروز میدونستم از شاتی کی بود، اما امروزش نمیدونم. ما تنها اومده در همینجا افیر میکنم، شاید شخصیت پیدا شود، در دلش خداوند اندازد با واسطه من انا همین کار خیلی که دیده استادید شاید نصیب شما هم گردد. مثلا شخصیتی هستن که انترسوت میکنن که این آش چند سومه، اگوجای چخیله، این کی سپانسیر رو دیدن، راستی هم نمیدونم کی سپانسیر رو دیدن. شما میتونید یکی از شبها را سپانسر شوید، یک دستگیری میکنید، یک کارت رو میترسونید، همون نریزاندن چکانده ما برای شما همین آش از نام شما تقسیم میکنیم. اکن نامتون رو نمیگیریم، لیکن دلتون تخت باشد که از نام شما میرد یه آش. مهاجرها زنده باشن. خیر یاسین ساکت سلامت باشید. امام علی سلام علیکم. سمیه خوشزاد وح بچه چی گپه؟ گپ اینجا آش از زیربق با لیمون. بعضی ها گفتن که الا خود در آش هم لیمون کنید، یا شما در آشتان لیمون کنید. کسانی که آش به لیمون خوردگید طعم خاصی دارد لیمون آش.
ранги баранон гап зади баъди чой аловӣ ака. раҳмат барои комплиментатон. ҳаракат мекунам ки бо як забоне гап занам, чун вақте ба маҳал гап мезанам ё худ бо шахсиятҳоро масалан Озбекистон медорам гап мезанам, гап ҷавобшон метиҳам. баъзеҳо мезананд ки ту ранги ҷугиҳо гап мезанӣ, ту ин гап мезанӣ, ту ба гап мезанӣ гуфта, ба ҳамон хотир ҳаракат мекунам ки як суханеро гӯям ки ба ҳама фаҳмо бошад. чун агар лаҳҷа гӯям шояд баъзеҳо нафаҳманд, лекин ҳаракат мекунам ки як сухане гӯям ки ба дигарҳо фаҳмишаш осон бошад. исматулло мусайябов: бародар баъди рамазон футбол мешавад, эфир мекунед футбола? аку толи рамазон набаромадааст. чун рамазон бирояд шояд бозиҳо шаванд, шояд нашаванд. ина ҳичи гуфтан намешавад, чун мавсими кор аст. уже баъд аз рамазон ё худ дар дохили рамазон кораи саҳроӣ сар мешаванд, дигар одаморо намеёбед. ясни сокол: ош мекунанд баъд тақсимҳо. ошпаза тақсимиш не ки мо нишон намедиҳем, чун бояд тақсимот аҷоиб як пространствое аст ки бояд дар рӯи экран гузоштан як каме бояд хулоса худтон фаҳмидед. эмомалӣ ака: аз душанбе ба пеши деги ош чанд соат раҳа? аз душанбе 6 соат мебиёнанд таксиҳо, 5 соат мебиёнанд. ҷалол ҷураевич: оши куҷо ҳаст саҳар равем? ош марам до оши ҳамин маҳалли Сомониён ё худ кӯчаи Париж. хон гелдон: ин дастаи кафгиратон ба гап нест гуфтам. чун ҳарчи қадар дастаи кафгир дароз бошад, ҳовур дар гирди дег озодтар чарх мезанад, ё худ дегро тагору карданаш барои осонтар мешавад. аз ҳамин хотир дасташ як каме дарозтар аст. Саидхоҷа: хуш омадед ака аз Мурманск ё худ аз Австралиё. шерзод Қурбонов: привет. Каспер: салом аз Олтин ба Шербахчиёи Мастчо. зинда бошед Каспер. ана баъзетон гуфтед ки инҷа уборка надорад. ин ҳамин ҳоҷибобо ҳам ош мепазанд, ҳам бо худашон гирди дег меруванд, чун ҳамин чиз принсипи ҳамин кори ҳамин шахсият аст. мехоҳад ки гирд атрофаш инҷа бисёриҳо майли семечкахӯрӣ доранд, аммо ба хотири суханҳои бобо ҳеҷ кас семечкаро ба даҳан намебарад, чун вақти семечка чаққан инҷоро ифлос мекунад. иван иванов: бу қаерда ака? бу Тоҷикистон, Масчода. Маладес Абубакр Давлатов: барака зиёд мешавад албатта. брат, где это? Это Масчо, Таҷикистон ака. бу Афғонистон мака? ёк, бу Тоҷикистон. биз тоҷикистонликмиз. мана Зафар борку Бука бизда ҷудоям яқин. Ойбек таможня борку Туртунчи Аделени ҷуда бизга яқин. Xorazmdan salomlar, bitta layk ketdi. Ahmed Egamberdiyev, kattakon rahmat kommentariya va layk uchun. Bitta podpiska ham bosing aka. Shoyad biron videom sizga yoqsa. Какой уже раз готовите? Мы уже 3-й год готовим. Каждый месяц Рамадан, уже 3-й месяц Рамадана мы вот здесь в этом именно месте мы приготавливаем таджикского плова и раздаем для тех, кто пост Рамадан держат.
Ислам 2023. У вас каждый день плов? Нет, каждую ночь плов у нас. Пока те, кто поддерживает нас, мы готовим. Если, как говорится, спонсоров не будет, мы не будем приготавливать. Дело в том, что вот вся эта обстановка, вся эта плов всякий, они готовы, они деньги нам отправят, и мы для них готовим вот этот таджикского плова или вот Хусрав Султонов биёед дар масҷид дар минтақаи якум Сомониён ба хужанд мекард. Нет, за пределом Хужанда, Масчо, Мачинский район. Хужанд это типа область. Амир район. Начинаем Худжанда. Сагдийский область, Мачинский район, сельсовет Масчо. Первый участок. Ясный сокол суннити, да, мы суннити ханафити. Маге. Салам алейкум, скажи Аллаху Акбар. Аллаху Акбар. Машаллах. خداوند خیرات مومن ها رو به درگاه بی‌نیازش قبول گرداند. سلامت باشند کسانی که ما را دستگیری میکنند برای آماده کردن چنین یک آش رمضانی، چنین یک آش خیرات. البته هر کس به این چیزها نصیب نمیکند، چون هستند به گفتی کوچگی شریلیاردرها، اما توانی دادن چنین خیرات ندارند و هستند شخصیتی که چیزی ندارند اما در دل نیت دارند، به نیتاشون خدا میرساند اگرچه همین کارم به عمل نکنند. هستند شخصیتی که یک قسمی همین آش به عهده خود میگیرند، بگذار یک خلطه نمک باشد یا خود یک بند غوزه پایه باشد یا خود یک لیمون باشد، هر چیزی که باشد نباشد کار خیر باشد، در ترازی خداوند اجرش گنده بلند است، مخصوصا در ماه شریف رمضان. قروت مسجد برای بچه‌ها، چون از قروت من خبری ندارم، چون از سحر وقتی که از خواب برمیخیزی الکی بوق زنی یا خود سیگنال زنی مردمی خوجند در دیار ما سر و صدا دارد، چون کودک ها به حسرت شیر اما شیر خوجندی برده قیمه قسمی تن کرده برای ما با یک پول گران آورده میفروشد. و همون خاطر این وقتا بعضی از خانم های ما مخنبیر شده هستند، خرود نمی کنند یا خود قطق نمی کنند جرغات، همون خاطر و خوشم به برفتن میگیرد. سلامت باشم. خرود مسجد برای بچه ها. خیخو خخه چون زمین تکای وست. السلام علیکم از ناحیه یاوان. یاوانی ها به سلام علیک. رب زبر سلام. وای لیمون یا دنبه؟ وای لیمون. لیمون پرنکه منه. باور خداوند دولتشون زیاده کنند. بزرگ شما نگاه نکرده حالم در بر جوان ها برای مردم آش پخته ایستادن که سن سالشان به 75 رسیدگی است. Dimens, это апельсин, нет, это лимон.
Данияр Ишматов. Если вы хотите участвовать в нашем добром деянии, тогда скажите, мы вам отправим номер какой-то карты, чтобы вы тоже участвовали в этом хайроте или садакоте. Пока нас поддерживают, мы готовим. Если поддержки не будет, мы будем отдыхать. Ну, стараемся, что 29 ночи Рамадана готовить такой плов. Добавляют Чечня Салам Майртул, Юнус Тарамов, Чечня Салам Майртул, алейкум салам. Ахромjon Abdullayev, assalomu alaykum. Qo'qondan salom alangali salomlar qo'qonliklarga. Limon, конечно, limon. Ahrojon Abdullayev, assalomu alaykum Qo'qondan. Assalomu alaykum. Ali Sodiqov, assalomu alaykum. Inja kujo, inja mascho. Daniyar Ишматов недели назад начал готовить. Jalol joya Amruddin ba salom. Salomat boshad Amruddin muxlisosh budiyan da haminja. Jalol Jurayev یکی از بهترین پادپیچکای ما که هر بار افیره ما دارم در سخنهای خوب میزنم. Сергей Александрович, приветствую, как дела, где это вы? И вам передаем привет из солнечного Таджикистана. Мы в Таджикистане живем вот в месяц Рамадана, ночью Рамадан готовим для тех, кто пост Рамадан держат, готовим плов и раздадим им бесплатно. Юнус Тарамов, салом Грозный, алейкум салам. Ахромjon Абдуллаев, ассаламу алейкум Qo'qondan salom. Oshin Nahori barodar. این آش در حدود ناحیه مسجد است برای سحریخوری روزدارها. دیلت میروه شما قوقانده نید ما از مسجد کامرانبek کاملجانov تینجی خدا تینجی امانی تاجیکستان زنده بود. هر خاک و خسی وطن تینج آرام و آسایشته بود. مردم سربلند تاجیکستان همیشه صلح و ثبات فراوانی هویدا یا خود تاجیکستان و همین چیزا زیاد بود. چون ببینید دنیا ناتینج است. علم تینجی تاجیکستان عصرهای عصر دوام کند و مردم سربلند مسجد از این تینجی امانی آسایش کنند. Mario Rap, привет. Zuhuriddin Tuxtayev nima pishyapti? Osh pishiryapmiz. Boltan Mikhailovich Osmanov. А чё, молодые не готовят, дедушка дали готовить, он сидит, чай пить должен. Он сидит и чай пьет, и готовит плов. Все молодые не могут готовить, как он. Это для доброй деяния надо так готовить, чтобы он вкусным был, приятным был для тех, кто кушает этот плов. Из-за этого мы доверяем этого деда, чтобы он для такой доброй деяния готовил плов. Асрор Гапакамкур. Это предел худжан, это не худжан. برای سحر تیار دیدستان ها همی خیر
Kamronbek Kamilovich necha kishiga bu osh? 500 kishiga yetadi. Endi Power aytdiki 65 kilogramm guruch 500 kishiga yetadi dedi. Shuning uchun buni osh 500 kishiga omoda qilyapti. Rigolovka. Сергей Сер не понял, что такое Rigolovка. Болат. Он им не доверяет, походу. Нет. Дело в том, что не каждый таджик готовит может плов. Он, когда меня в этом мире не был, он готовил на свадьбах, на таких мероприятиях плов. Знаете, из-за этого он профессионал в этом приготовлении плова. Но не каждый вот эти мужики, не все может так готовить. Из-за этого он готовит для нас. А мы учимся у него. Знаешь, и процесс приготовления плова показываем для тех, кто не хочет учиться готовить плов. Показываем им от А до Я. Как готовится, что делается. Сначала что, потом то. Все. Тех, кто заинтересованы для приготовления плова, мы им объясняем. Он спрашивает, мы им объясняем. А так, я вот сейчас не объясняю, как готовится плов. Если кто-то хочет спросить, то я буду с уважением отвечать ему на эти вопросы. Вы беловато варите там? Да, мы немножко беловато готовим. Если слишком жарит лук, оно будет черноватым. Из-за этого мы немножко беловато готовим. На красном моркови готовим мы. А есть территория у нас в Таджикистане, те, кто желтым морковым готовят. برادر بعد فوتبال میشد ای فیلم کنید نسیم اسمت الله مسیح و چون مخلص فوتبال است خدا خواهد همون لیگ وای سر میشه لیگ یکم با قریبی سر میشه دسته منتخب مسجد در لیگ یکم بازی میکند اگر هم بازی هاشون در همین حدود مسجد گذرد و در حدود خوجان گذرد ما رفته هم بازی ها رو افیر میکنیم. Сергей Сер, вы что это есть будете? Конечно. Не надо оскорблять друг друга, пожалуйста. Не спорьте друг другом на мой эфир. Я этого не люблю, короче. Не хочу, что недоразумение было у вас. Будьте вежливы друг к другу. Булат Михайлович Османов. На его месте сидел, командовал, что засыпать и когда мешать. Правильно говоришь, но не все хотят изучать плов. Мадина Гадоев, ассалам ба халқи муъмину мусалмон. Алейкум салом. Хусейни Абдуназарзода, салом алейкум. Тинҷа саломатиёту хубанд. Ҳамотун тинҷа бачаҳо нағзан Аҳрохӯҷаро салом расонед. Дар инҷа на танҳо Аҳрохӯҷа ҳастанд, дар инҷа бобои ё худ бобои Маҳмадғафур ҳастанд, Амриддин ҳастанд, акои Малик Қосим ҳастанд, Ҳоҷи Баҳром, Абдурраҳмон. اینجا مولانبک و اکرمبک هستن و من نیز هستم. زنده بود سلامت باشه که عبدالنظر. حالا که بعد نام اینها رو گرفتن من چهره شما یک خندان شده یک کمی عرق کردید و خاطر آنکه چرا شما به همه سلام نکردید. سلامت باشید، زنده و سربلند باشید. سرگی
Проповторов говорит привет, привет. Мухаммад Ризо 1656. Ассаламу алейкум. Оши Нахори масjid не. Инҷо масjid нест. Инҷа маҳаллаи Сомониён як аст ё худ кӯчаи Париж аст. бо шумо суҳбат кардам, аммо вақте ки нӯшидам гумон кардам ки ягон фанта хӯрда бошам аз ҳисоби хунукии чой, пиёлаи чоям, чун хело бо шумо суҳбат кардам, чоям ях шудааст. Тоҷиддин Худайбердиев, шери Нарро гапне. Салом Узбекистон. Алейкум салом. Ба пеш Мухаммад Ризо. Саломат бошед. Вадос, привет. Андрей, привет. Что готовится? Плов готовится. Бахор. Стампунч клуб. Стампунч клуб. Бахор. Баҳор омад, баҳор омад. Ба деҳқон вақти кор омад. Чибок, ассалому алейкум, брат. Музыка плов, ясный сокол. Чибок, брат, вы что плов с утра бесплатно всем раздаете или продаете? Тут все бесплатно. Вот, например, говорю, я не говорю, что вы делаете так. На примере. Вот я эфир делаю. Иногда бывает так, некоторые интересуются, что делаете, зачем делаете, что будет, как можно соучаствовать в таком добром деянии. Спросит у меня, а я отвечаю им, что мы делаем добрые деяния за ваши деньги. Вот, например, у вас денег много, хотите доброе дело делать, но не сможете, или обстановка у вас не такая, так вы не можете такой большой порцию раздавать всем. Например, я говорю, вот вы закидываете на наш какой-то счет, и мы с этого счета берем деньги и покупаем все эти принадлежности и готовим за ваше имя. Вот готовится, и мы раздадим всякие саваби, всякие то, что происходит с этого казана, с этого доброго деяния, она пишется на ваш, как говорится, ну, на вас пишется. Аллах примет этого доброго деяния на ваше имя. А мы просто соучастники в этом вашем добром деянии. Надеюсь, что я смог вас объяснить, так как я нехорошо обладаю русским языком, но то, что смог, вам объяснил. Да, это раздается бесплатно. Вот мы 3 часа ночи, 3,3 часа готовим, вот раздаем на 10 или 15 минут, тут не останется ничего, кроме пустой казана, да. Верт, привет. Ясный сокол. Люди отправляют, и они делают плов и бесплатно раздают. Болат Михайлович Осман, он на 3 языках говорит. Кто может из вас на 3 языках одновременно говорит? Спасибо за поддержку, за хорошие комплименты, брат мой. Болат Михайлович. Ассаламу алейкум. Ассаламу алейкум. Тот самый. Да, Оши Палов. Ибрахимжон Аминжонов. Пловны нема qilasilar O'zbekiston. Bu yer Tojikiston. Bu ehsonlik, saharlik uchun osh pishiryapmiz. Kimki ro'za tutsa-ki, keladi tavog'i bilan olib ketib uyda ro'za tutadi va savob bizga yoki kimki xayroq qilgan bo'lsa, o'shani
nomi amalda yozadi Allohim Rabbimiz Allah. Да, пишут у нас одинаково. Из-за того, что это название этого блюда называется плов. Таджики говорят, что это наш плов. Узбеки говорят, что наш плов. И у нас, если разные культуры и народа, то у нас обычаи одинаково у узбеков и таджиков. Из-за этого таджики тоже говорят, что это наш плов, а узбеки тоже. Ну, у таджиков, у узбеков одинаковый плов, одинаковый вкус. Булат Михайлов, тот самый saharlik bo'lsa kerak. Ha, shunaqa tот самый saharlik uchun pishiryapmiz. Islom. Дайте дедушке отдохнуть, он отдыхает. И вот когда человек стареет, ему надо хорошее деяние для загробного мира и для следующего мира, так как это после смерти не заканчивается наша жизнь. Загробная жизнь есть, и в следующем жизнь тоже есть. Это уже другое дело. Ну, вот дед тоже для хороших деяний делает такие добро. Дедушка, по-моему, он кайфует, готовит плов и наслаждается, что он со своим стилем, со своим умением делает добрые деяния. Если вы добрые деяния делаете, то радуйтесь. Из-за этого он, этот дед, тоже отдыхает и готовит, и радуется, что он готовит такое. Не каждому поручают такое хорошее дело. Ну, например, есть такие знаменитые повара, но они делают это не бесплатно, а этот дед делает добрые деяния, и пишется у него, как не могу объяснять, хорошие деяния пишется у него. И, иншаллах, в следующем мире он радуется, что в этом мире он делал такие добро. Надеюсь, что я смог объяснить этого, тот, который говорит, что дайте дедушке отдыхать. Булат Михайлов, брат, теперь на другом языке не понимаем, что тохта. Куда ехать до Москвы, Бакажон, Рамазан Мубарак, Буржуно, шер нари садвини, از خودی کم دولت‌های خارجی برجونو گفته، اون کس به خود یک سخن دارن که به فکرم این سلام میشده باشه با زبان ایتالیایی. Буржуно. Листай вниз комментарий. Да, конечно, курдюк у него расцветает. Миндал, да, миндал тоже процветает. Бодом, фундук, кушем. Илья, Брюсович, 21 тысяч рублей. Откуда 30? Ну, если 30 тысяч, то побольше будет. Если 21 тысяч, то же меньше 30 тысяч. Все равно, сколько нам отправят, мы вот эти деньги не забираем ничего для себя. Все готовим тут. Если больше одного казана будет, остатку мы на следующий казан добавляем. Понимаете, да? Мы для себя ничего тут не берем, брат. Иван Борисович. Булат Михайлов, дорогой плов получается.
Салам, вы откуда из Худжанта? Нет, мисс Матча. Я 165 килограмм зеленый чай. Булат Михайлович голубой чай. Голубой чай. Привет. Tamam. Odilaka, salam alaikum. Şimdi Ol medrom. ما همی کامنتره اینو توم نیست دادن آخی اوشتون نون دارد با اپت همون سوال تون اکا اوشتون مویز دارد بله مویز هم دارد لیمون هم دارد دنبال هم دارد برات یه گده تاجیکستان که کوی گرد это не город, это кишлак аул если по-другому он где читает комментарий не тут точно şurada ikinci o şey. повтор Ha çortuk mu? походу Ne hani öyle şey var. زنده باشی برادر زنده باشی محمد خوجا سلامت باشی زنده باشی سلام به همه مردم مازشو دبریک это آقا پلو بودیم کوشا السلام علیکم و رحمت الله برکاته سلام باشی خیش تواره من در سومونیو هستم برای همان گفتم معرفی کنید گفتم یک جهان تشکر زیاده باشین زنده و سلامت باشین بابا را گوید سرگپی نکنه حسن اوش تیار شد فریاد کرد من از مسکو میبیم بهرام برفت نه جلال من میجندم محیب مرانی السلام علیکم بابا را پرسید صدقه چند سوم شد السلام علیکم здорово негодяи не надо такие говорят nima bu aka osh nima assalomu alaykum ramiljon davlatov ulug'bek sattarov salom toshkentdan charchamanlar oybek qurbon salom o'zbekistondan افغانستان کمتر گپ زنیم تویستان وطنی آفتابی توی می امروز نه رمضان سحری برای سحریخوری روزی مبارک و کمز بار مچیندن تینجمی سوکه رحمت زنده باشه شیرین نه مایکل چوکیرا سلام علیکم گرد لبنه آش مسجد با پیش پاور باشه سلامت حسن فراوانی فقط در دوره استر بود مردم تاجیک همه در روسیه زنده باشید سلامت باشید دوستو من بزودی خدا خواهد باز میگردم حالا باشد من در طرفی کسانی که خواهید ما رو در تیک تاک پدیدار کنید با یک مدت کوتاه من در تیک تاک فعالیت میکنم نام کانالم کسانی که منو میخواهند در تیک تاک پدیدار کنند ام نیجنی پرابل خوجا با نیجنی با حرفی ام انگلیسی است کسانی که خواهید ما رو دستگیری کنید و اونجا روید ما در تیک تاک یک کمی با دوستو بازی میکنه حاجی باباگا سلام علیکم چرچمسın همیزه رازه بول بولsun ням всем Андрей Тимурчика появился где время Питер о Шалмон да роль медрон я все понимаю что вы говоришь این رمضان این برای چی بسیار خیرات اکو خیرات که مستر پاک باتی какой город брат мой я تاجیکستان مسجد سالی شما را انتظار از جانوره باور کنید اینجا همه قنویستیان که برکه آج بابا سلامت باشه сладкоежка بسم الله Извиняюсь перед всем тех, кто написали мне комментарии, я не отвечал, не читал их комментарии. Дело в том, что меня вызывают на другом платформе.
Я вернусь, иншаллах, через полчаса. Саламат и сарвалам бошед.